السلام عليكم. اولا لا تنسوا اللايك والاشتراك بالقناة، واضغط على جرس التنبيه ليصل كل ما هو جديد. عندنا اليوم سنقدم لكم لعبة جديدة، هي لعبة المدرب الأفضل. اليوم سوف نلعب اللعبة. أنا الآن أدرب منتخب العراق ونادي برشلونة الإسباني ولازيو الإيطالي. أدخل على لعبة العراق. فزت على قطر 2-0. رجل المباراة يونس محمود. الجول الأهداف طارق وهذا اللاعب لا ويونس محمود. الدقة، الأخطاء، الاستحواذ إلي 89 59 استغفر الله و41. عندنا اللاعبين. أنا أحسن على ما أعتقد، أنا أحسن. ايه وهسه اشوفكم تشكيلة. عندنا ياسين، عندنا يونس محمود، عندنا هذا اللاعب، عندنا راشد، وعندنا هذول اللاعب عدنان شاكر، عبد الامير حميد، محمد حميد، وعندنا تكتيكات. عندنا تكتيكات هسه، عندنا الهجوم المرتد، والهجوم مساندة خط الوسط، البقاء بوسط الملعب، الدفاع، البقاء في الخلف. عندنا هذا نحطها 50، وهاي نحطها 70، وهاي نحطها خشونة، هاي نحطها دفاع منطقة واحدة. أحسن تشكيلة هاي هسه. وهسه ننظر المتخصصون. عندنا راشد قائد الفريق، نبدله نحط يونس محمود. نوب ضربة الجزاء نبدله نحط يونس محمود. ضربة الحرة نحط أقوى لاعب، أقوى واحد هم يونس محمود أقوى. عندنا ضربة الركنية علي عدنان قوي. عندنا هسه نطب على نادي برشلونة الإسباني. عندنا هاي اللعبة، هذا النادي فزت عليه 4-0. رجل المباراة كان ميسي، جول هاتريك 1 2 3. رجل المباراة ميسي. الإحصائيات 4-0، تسديد على مرمى، سددنا على مرماهم 8 تسديدات، هم سددوا 5 تسديدات. الدقة 50%، هم 0%. ضربات الركنية عندنا احنا 5 وهم 2. الأخطاء احنا 11 هم 14. البطاقات احنا 0 عندهم، عندنا 0 وهم 0. الاستحواذ على اللعب إلنا 59 و41 إلهم بالمية. عندنا الطريقة، طريقتهم 4-5-1، طريقتنا 4-3-3. أي عندنا هاي اللعبة، عندنا اللاعبين وهو أنا أقوى. لعبة البراهة ضد هذا النادي، نادي المركز أعتقد، هسه نشوفه. مركز 13 عنده 16 نقطة، نفوز عليه أكيد هذا. النادي. هسه اشوفكم الانجازات، صح؟ ادخل على الانجازات اشوفكم. عندنا بداية قوية، عندنا هاي الانجازات مسويها كلها، عندنا هاي الانجازات بس هاي وهاي وهذا الانجاز. عندنا متوسط، عندنا اثنين انجاز، واحد اثنين، وعندنا بالخبير واحد بس، هاي مدرب الخبير. وهسه نعبر على لازيو الإيطالي. لازيو الإيطالي، عبد الله النعيمي. تعادلت بهاي المباراة. الشوط الأول كلش ما صار بيه، الشوط الثاني صارت تبديلات. رجل المباراة لاعبهم لاعبي والله ما أدري. إحصائيات 0-0، الأهداف، التسديد على المرمى، تسديد على المرمى احنا 8 هم 2، الدقة 0% ب0%، الضربات الركنية 2-2، الأخطاء 9-8، بطاقات 0 ماكو ولا واحد ماخذ بطاقة، الاستحواذ 60% هم 40%، الطريقة 5-3-2 أنا 4-5-1، التوزيع اللعب 13%، 67%، 20%. زين النهاية هاي. هسه أنا المركز الخامس، انه باليوفي، انه بانتر ميلان، انه شو اسمه روما. عندي اللعبة اللي براها ضد يوفنت شو اسمه اودانيزو بعد ساعة و40 دقيقة و15 ثانية تبدي اللعبة. هسه الصفحة الرئيسية، الصفحة الرئيسية أو من هنا. عندنا هذا النادي راح احط بدال ريال مدريد. ترتيب على العالم اني 3,304,796، السيطرة على العالم 1%، فايز بثلاث كوس اني، كاس هو المركز الثالث او الثاني على ما اعتقد، هيجي لا الثالث. هسه راح انهي الفيديو، شكرا على المتابعة، الى اللقاء، ولا تنسون لايك، اشتراك بالقناة، جرس التنبيه، ورابط اللعبة بالوصف. الى اللقاء.